أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم सबक नंबर 11 मशक सुकून हिस्सा दोम वाव ज़बर नून वन हा ज़बर रा हर वन हर हमज़ा ज़बर खा अख रा ज़बर रा अख रा जीम ज़बर जा أخرج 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 همزة زبر را أر سين زبر سا أرسى لام زبر لا أرسل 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 همزة زبر غين أغ طا زبر طا أغطى شين زبر شا أغطاشا أغطاشا أغطش همزة زبر فا أف لام زبر لا أف لا حا زبر حا أفلاح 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 أكرم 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 ألهم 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 أنشر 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 أنقض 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 دال زبر ميم دم دال زبر دا دم دا ميم زبر ما دم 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 عس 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 أعبد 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 نعبد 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 يخرج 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 يحسب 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 يشرب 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 يشهد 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 ترهق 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 تعرف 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 أقسم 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 يا पेशबा युब दाल ज़ेर दे युबदे हमज़ा पेश उ युबदिउ युबदिउ युबदि युबदिउ युबदि युनफख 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 यंक़लिब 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 युवस्विस युवस्विस يوسوس ثقلت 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 حشرت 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 سطحت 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 كشطت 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 نشرت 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 نصبت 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 همزة زبر أ ثاء زبر أثر نون زبرنا أثرنا أثرنا أثر وسطنا وسطنا وسطن فرغت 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 تأتون تا زبر همزة تا پیش وتو نون زبرنا تأتون تأتون يسقون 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 يفعلون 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 يعلم يعملون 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 يعلمون يعلمون يعلمون
يا زبر زاد يض حا زبر حاء يضحى كاف پیش و کو نون زبر نا يضحكون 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 يكسبون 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 يدخلون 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 ينظرون ينظرون ينظرون